हेलो फ्रेंड्स, नॉलेज वर्ड की तरफ से आज आपको बताएंगे न्यूयॉर्क सिटी के बारे में। यूएस के नॉर्थ में वाक़ई एक रियासत है जिसको न्यूयॉर्क के नाम से जाना जाता है। ये रियासत दुनिया में चौथी सबसे मशहूर रियासत है और दुनिया की 27वीं सबसे महंगी रियासत भी न्यूयॉर्क है। न्यूयॉर्क का साउथ बॉर्डर न्यू जर्सी पेंसिल्वेनिया को लगता है और इसका ईस्ट बॉर्डर कनेक्टिकट मैसाचुसेट्स और वर्मोंट में वाक़ है। न्यूयॉर्क को अटलांटिक ओशन भी लगता है। न्यूयॉर्क में 19.8 मिलियन लोग रहते हैं। न्यूयॉर्क की रियासत का सबसे मशहूर शहर न्यूयॉर्क सिटी है। ये बहुत मशहूर शहर है, इसीलिए इसका नाम न्यूयॉर्क की रियासत पे रखा गया और इस शहर को इकोनॉमिक हब भी माना जाता है और इस शहर की आबादी 8.55 मिलियन है। न्यूयॉर्क सिटी को ग्लोबल सिटी भी कहा जाता है क्योंकि इस शहर में दुनिया की हर चीज और हर कल्चर के लोग पाए जाते हैं। न्यूयॉर्क सिटी कॉमर्स, फाइनेंस, मीडिया, आर्ट, फैशन, रिसर्च, टेक्नोलॉजी, एजुकेशन और इंटरटेनमेंट के लिहाज से बहुत मशहूर है। यूनाइटेड नेशन का हेडक्वार्टर्स भी न्यूयॉर्क में है। न्यूयॉर्क इंटरनेशनल डिप्लोमेसी के लिहाज से भी बहुत खास अहमियत रखता है। न्यूयॉर्क को फाइनेंस और कल्चर का दुनिया में कैपिटल माना जाता है। डक ऑफ न्यूयॉर्क भी इस शहर को कहा जाता है क्योंकि इस शहर को लॉन्ग आइलैंड वाले भी आमदोरफ्त के लिए इस्तेमाल करते हैं। इस सिटी में हडसन रिवर इस शहर का सबसे मशहूर दरिया है और इसके ईस्ट और वेस्ट में मोहाक रिवर भी बहता है। दोनों दरियाओं के दरमियान न्यूयॉर्क सिटी वाक़ है। इस शहर में तकरीबन 200 कॉलेजेस और यूनिवर्सिटी हैं, जिसमें कोलंबिया यूनिवर्सिटी, न्यूयॉर्क यूनिवर्सिटी और रॉकफेलर यूनिवर्सिटी बहुत मशहूर है। ये शहर 305 स्क्वायर माइल्स के एरिया पर फैला हुआ है। 9/11 के हमले ने न्यूयॉर्क को हिला के रख दिया और इस हमले की जिम्मेदारी बाद में अलकायदा वालों ने कबूल कर ली। It wasn't a commercial airline. That second one wasn't no, the second one definitely. The first one I never saw. The second one I saw, it was big though. Big enough. It was no Cessna. No. It was no Cessna. But it didn't have any markings on it that I saw. No, I didn't see any. The second one, it didn't have, like no camouflage or anything. No emblems, no logos. The plane circle around and actually come on to the opposite side of the building and smash into the Trade Center. It was great, to be honest with you. The plane wasn't no airline or anything. It was a twin-engine, big gray plane. Mark, were you close enough to be able to see any markings on the airplane? It definitely did not look like a commercial plane. I didn't see any windows on the side. It was a black plane. It looked like a fighter jet. It looked like a fighter jet. And it didn't look like a commercial jet. It was a military plane. Could be a drone aircraft. That's an aircraft that's guided electronically to its target without having a pilot. इस शहर की आबादी 85 लाख के करीब है। दुनिया की सबसे बड़ी कुदरती बंदरगाह भी न्यूयॉर्क में है। इसमें पहले 5 बंदरगाहें मौजूद थी, जिनमें ब्रुकलिन, मैनहट्टन और ब्रोंक्स और स्टेटन आइलैंड की बंदरगाहें शामिल थीं। न्यूयॉर्क में तकरीबन 800 ज़बानें बोली जाती हैं
اور اس وجہ سے نیو یارک سٹی کو کافی لوگ خاص اہمیت دیتے ہیں۔ نیو یارک سٹی کو سب سے پہلے یورپین وزٹر گوائنیا دا ویریزانا نے 1524 میں دریافت کیا تھا۔ اس شہر میں برٹش اتھارٹی کو لبرٹی کے بیٹوں نے ختم کر دیا۔ اس شہر سے برٹشوں کو بھگانے کے لیے جارج واشنگٹن نے بھی اس شہر پر حملہ کیا۔ بیٹل آف ہارلم ہائٹس میں جارج واشنگٹن جیت گیا، مگر برٹش آرمی نے ایک بار پھر نیو یارک سٹی پر قبضہ کر لیا اور 1783 تک یہاں برٹش آرمی کا کنٹرول رہا، مگر اس جگہ پر بعد میں بہت سے لوگ آ کر بس گئے۔ اس طرح برٹش راج کا تختہ الٹ گیا اور یہاں یونائیٹڈ اسٹیٹس کی حکومت قائم ہو گئی اور جارج واشنگٹن یو ایس کے پہلے پریزیڈنٹ بن گئے۔ جارج واشنگٹن وہ شخص تھے جس نے امریکن ریولوشن میں بہت اہم کردار ادا کیا تھا۔ امریکہ کا پہلا چیس مقابلہ بھی نیو یارک میں 1843 میں منعقد کیا گیا تھا۔ 641 مائلز کے بڑے ٹرانسپورٹیشن روڈ بھی نیو یارک میں ہے۔ یہ روڈ امریکہ کا سب سے لمبا روڈ ہے۔ 1979 میں چائنا کی اجازت پر یہاں پہلا پرائیویٹ کالج بنایا گیا۔ اس کو وزارڈ نے بنایا تھا۔ نیو یارک میں دنیا کا واحد فیشن انسٹیٹیوٹ ہے جو بیچلر آف سائنس ان کاسمیٹکس کی ڈگری دیتا ہے، یعنی سائنس آف میک اپ کی ڈگری۔ 18,000 کیٹل والا ڈیری فارم بھی صرف نیو یارک میں ہی موجود ہے۔ دنیا کا سب سے پہلا کارمون 1807 میں اسٹیمبورڈ نیو یارک میں بنا تھا۔ نیو یارک میں پاور مل پارک ہے جس کی خاصیت یہ ہے کہ اس کے گھر مشروم کی شکل کے بنے ہوئے ہیں۔ دنیا کا سب سے چھوٹا چرچ بھی نیو یارک میں ہے۔ پہلا یارڈش نیوز پیپر بھی 1885 میں نیو یارک میں ہی بنایا گیا۔ دنیا کا سب سے پہلا اسپورٹ ہیرو باکسر رچمونڈ بھی یہاں پیدا ہوا۔ دنیا کا سب سے پرانا نیوز پیپر بھی نیو یارک میں ہی چھپا تھا، جس کو الیگزینڈر ہیملٹن نے چھاپا تھا۔ امریکہ کا پہلا ریلوے روڈ بھی نیو یارک میں بنایا گیا تھا، جس کی لمبائی 11 مائلز تھی۔ 1915 میں یہاں پہلا 3D پریزنٹیشن تھیٹر بنایا تھا۔ گینسز ریور دنیا میں کچھ ایسے ریورز میں ایک ہے جو ساؤتھ سے نارتھ کی طرف بہتا ہے۔ یہ بھی نیو یارک میں ہی موجود ہے۔ گینارو لمبارڈی اور پیزائریا کی دکانیں بھی نیو یارک میں موجود ہیں۔ نیو یارک کی سب سے بڑی لیک اونائیڈیا ہے۔ نیو یارک میں دنیا کا سب سے بڑا واٹر فال بھی موجود ہے جس کی لمبائی 215 فٹ ہے۔ پہلا بوائز کلب بھی نیو یارک میں ہی بنایا گیا تھا جسے ایڈورڈ ہرمی نے 1876 میں بنایا تھا۔ نیو یارک کو بگ ایپل کے نام سے بھی جانا جاتا ہے۔ جوزف گایتی نے نیو یارک میں 1857 میں پہلا ٹوائلٹ پیپر ایجاد کیا تھا۔ نیو یارک کی بروکلن برج ساری دنیا میں بہت مشہور ہے۔ بہت سی فلمز کی شوٹنگ میں بھی اس برج کو فلمایا گیا ہے۔ یہ برج 1883 24 مئی کو بنائی گئی تھی۔ مینہٹن سے بروکلن بندرگاہ کو یہ ایک برج ملاتی ہے۔ اس برج کو دنیا کا 8واں عجوبہ بھی مانا جاتا ہے۔ اس برج کو مضبوط اور موٹی اسٹیل کی کیبل سے بنایا گیا ہے۔ اس برج کو بنانے میں 14 سال اور 15 ملین کی لاگت خرچ آئی۔ اس برج کو بوسٹاک پروجیکٹ والوں نے بنایا تھا۔ اس برج کو بنانے میں 20 لوگوں کی موت ہو گئی۔ یہ دنیا کی سب سے لمبی برج بھی ہے۔ نیو یارک کے قریب آئس لینڈ ہاربور پر رکھی ہوئی اسٹیچو آف لبرٹی کی مورتی پوری دنیا میں بہت مشہور ہے۔ اصل میں اس مورتی کو فرانس والوں نے نیو یارک کو گفٹ کے طور پر دیا تھا۔ نیو یارک کو آزاد کرنے میں جس شخص کا سب سے بڑا ہاتھ تھا وہ تھی لبرٹی اور ان کے بیٹے۔ یہ مورتی 28 اکتوبر 1886 میں گفٹ کی گئی۔ یہ بھی مانا جاتا ہے کہ یہ مورتی ایک رومن دیوی ہے۔
जिसके हाथ में एक मशाल है और इसके पैरों पर एक टूटी हुई जंजीर भी रखी हुई है। इस मूर्ति का ऑफिशियल नाम लिबर्टी एनलाइटनिंग द वर्ल्ड है। इसकी लंबाई 305 या 310 फुट है। इस स्टेचू की नकल लॉस एंजलिस और पेरिस में भी मिलती है। अमेरिका के मौजूदा सदर डोनाल्ड ट्रंप भी न्यूयॉर्क में ही पैदा हुए। दोस्तों, उम्मीद करते हैं आपको ये वीडियो पसंद आई होगी। अगर पसंद आई तो लाइक ज़रूर करें और सब्सक्राइब करें हमारा चैनल।